دا ما مشیدا محفلا کنگو، علاقہ حب چوکی ہیں، ما خیر جان ٹوکا کنگا، ناڑی ازگر گوریاں وجنگا، نسیمو گوری ہیں۔ ادا غلام حسین جاورا اوتا کا کرگا محفلا کنگو، آ من نواز سیر دار پروگرام بھی ہیں۔ اے مرشی محفل 25 تاریخ ہیں، سال سری مہینہ سن 2021 ہیں۔ مئے سنگت ہیں، دوستانی فرمائش ہیں، خاص کر محفل موجود ہیں سنگتانی سری کٹوے جاورے بنگ میں فرمائش ہیں۔ حاجی ہدا بخش کے، حاجی علی ہرے فرمائش ہیں، بس کلمیا محمد مراد ہے فرمائش ہیں، دوست علی دبیا فرمائش ہیں، ناصر بلوچ ہے فرمائش ہیں، شاعر خان میر ہے فرمائش ہیں، آدم چاکرانی ہے فرمائش ہیں، لنجو آجا، جمل چاکرانی ہے فرمائش ہیں، لنجو آ، اور ریحان چاکرانی ہے فرمائش ہیں، سویا آجا میں سلامتی، سری دلو ہے فرمائش ہیں، بازار شہباز میں طرفی۔ سری لالو گورشانی بازار شہباز فرمائش ہیں۔ سری عبدالکریم لنڈے دبیا فرمائش ہیں۔ عمر مری فرمائش ہیں دبیا، حاجی طارق فرمائش ہیں۔ حاجی امان اللہ فرمائش ہیں، شاہ احمد فرمائش ہیں۔ رب نواز فرمائش ہیں، حاجی امیر بخش کے فرمائش ہیں۔ ناڑی نبی بخش کے فرمائش ہیں۔ ناڑی فیضا فرمائش ہیں گورشانی ہے۔ یکے دا دبیا آدم مری فرمائش ہیں، سلائی بگٹی فرمائش ہیں۔ شاعر حضور بخش کے فرمائش ہیں۔ میاں نواز بزدار فرمائش ہیں، تونسہ آجا۔ سری قاسم فرمائش ہیں، سری میاں خان فرمائش ہیں۔ ناڑی بشیر فرمائش ہیں۔ حاجی سیوا فرمائش ہیں، ہدایت بنگلہ۔ مختار ہوران فرمائش ہیں، رفیق فرمائش ہیں۔ گلہ کوٹا فرمائش ہیں، اللہ سنگتا دوستا خوش کنا، محمود فرمائش ہیں۔ ادا یکے اسماعیل فرمائش ہیں، بازار شہباز، داد حمد فرمائش ہیں، سنگتا دوستا اللہ سنگتا خوش کنا۔ اے دستانا خاص کر حاجی علی ہرے فرمائش ہیں، یکے محمد مراد بازار شہباز فرمائش ہیں۔ زرخان، بھائی زرخان، زرخان، اسے جی بھی دے زرخان۔ زرخان، اسے جو کنے سائیڈ نہیں۔ عرض۔ عزت و بخت منا۔